بسم اللہ الرحمن الرحیم۔ الٰہی قلبی محجوب، نفسی معیوب، عقلی مغلوب، حوائجی غالب، معصیتی زیادۃ، طاعتی قلیل ولسانی مقر بالذنوب، کیف حیلتی یا علام الغیوب، یا کاشف الکروب، یا غفار الذنوب۔ یا غفار، یا غفار، یا غفار، یا رب الحسین بحق الحسین، اشفع صدر الحسین بظہور ولدہ الحجۃ القائم، بحق امک وجدتک فاطمۃ الزہراء سیدۃ۔ جناب سیدہ طاہرہ دا نام نامی ہے، سارے واجب سمجھ کے صلوات پڑھو۔ الٰہی عظیم عمل و عبادت مستجاب فرما۔ بانیان، حاضرین، سامعین، منتظمین و ملتمسین دی توفیقات خیر اچ اضافہ فرما۔ فہیم عباس صاحب دی رزق، علم، مال، عزت و معرفت اچ بلندی عنایت فرما۔ جتنے زن و مرد حضرت امام حسین علیہ السلام دی چہلم دی فرش عزا تے ٹرین، محفوظ و مأمون فرما۔ بیماران کوں صحت کاملہ، شفائے عاجلہ عنایت فرما۔ مسافرین دے سفر بے خطر فرما۔ مقروضین دے قرضے غیب اچوں ادا فرما۔ پریشان حال مومنین مومنات دیاں پریشانیاں دور فرما۔ حضرت امام حسین علیہ السلام دی بارگاہ دی تعمیر اچ، انتظام و انصرام اچ جنہاں زن و مرد نے دامے، درمے، سخنے، قدمے حصہ گھدے، انہاں دے رزق اچ وسعت عنایت فرما۔ گھراں تے رحمتاں برکتاں نزول فرما۔ علی ولی اللہ پڑھنے والاں دی مشرقین و مغربین اچ حفاظت فرما۔ جتھاں جتھاں مولا دے ماتمی عزادار جلوس ہائے عزاداری ماتمداری بپا ہن، صفہائے چہلم دی حفاظت فرما۔ دشمن کوں نیست و نابود فرما۔ امام زمان بقیۃ اللہ سرکار حجت علیہ الصلوٰۃ والسلام دے ظہور اچ تعجیل فرما اور ساکوں مولا دی زیارت دے قابل بݨا۔ ربنا تقبل دعاء انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ دعاواں دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ صلوات ایک عظیم تر عمل اور عبادت ہے، کوشش کرو اس توں بلند صلوات آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ صلوات ساریاں کوں آندی ہوسی، مل کے بآواز بلند درود۔ الصلاة والسلام علی الرسول الکریم ابی القاسم محمد صلوات۔ وعلی آلہ البررۃ المعصومین المنتجبین المقربین۔ اما بعد، فقد قال رسولنا الاعظم وخطابہ المتقن، بسم اللہ الرحمن الرحیم۔ من مات علی حب آل محمد مات شہیدا۔ صلوات۔ مولا تہاکوں سلامت رکھے۔ زمانے دے ݙکھ تکلیف، مصیبتاں، پریشانیاں توں میں حقیر فقیر سید دی دعا ہے، محفوظ و مأمون رکھے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی کہ میں کافی توں زیادہ سفر کر کے بڑی زیارتاں دی خاطر حاضر تھیاں، پھر بھی سفر کر۔ کائنات دی رحمت نبی دا میں فرمان ذیشان تلاوت کرݨ دا شرف حاصل کیتے۔ اللہ دی کل رحمت نبی اس حدیث پاک اچ اپݨے منݨ والاں نوں ہک خوشخبری پئے ݙیندن۔ الحمدللہ میں منݨ آلاں نال مخاطب ہاں تاں تساں او خوشخبری وصول فرماؤ۔ نبی فرما رہے، من مات علی حب آل محمد، جیڑھا بندہ وی اساں 14 کوں من کے ایں دنیا توں ٹردے، مات شہیدا، او مردا نہیں بلکہ موت توں بعد بھی زندہ رہ ویندا۔ سارے بولو جی، بسم اللہ، تہاݙی زندگی۔ مردا او ہے، حیدری، مردا او ہے جیندے پیر مر ونڄن، جیندے حاضر ہوون، ناظر ہوون، ولی ہوون، امام ہوون، حجت ہوون، معصوم ہوون، او کتھاں مردے؟ ست موقع ایسے ہن، رسول نے بشارت ݙتی ہے، حبی و حب اہل بیتی نافعۃ علی سبعۃ مواطن اہوالہن عظیمۃ۔ اس دنیا توں بعد ساݙے منݨ آلاں کوں ساݙی محبت ست موقع تے کم آسی۔ یا رسول اللہ، اے مومن پچھلے تاں چپ کر ڳئے، بھئی اساں ایݙیاں تکلیفاں برداشت کرینے، زنجیر چینے، مجلس دھپ تے گرمی تے ٻہہ کے سݨدے ہیں، لنگر نیاز، جلوس، ماتم، تعزیہ، ذوالجناح، کفر، بدعت، شرک، فتوے، پرچے، تے چھڑے ست موقع۔ کائنات دے رحمت نبی ارشاد پئے فرمیندن، سیدنا قدس، جنہاں ست موقع تے اساں محمد و آل محمد دی محبت اور ولایت، کیڑھا بندہ ہے جیڑھا میں سید دے حق اچ دعا نہ کریسی؟ ہو ہی نہیں سڳدا۔ جتھاں ساݙی ولایت کم آوݨے، نہ اتھاں تہاݙی اولاد کم آوݨے، نہ دنیا دے مال کم آوݨے۔ حیدری۔ ہک ݙو بندے یا علی نہیں پئے آہدے۔ چلو، ہک حدیث ٻئی پڑھ۔ اللہ کریسی کوئی رولا نہ ہوسی۔ چلو، اڄاں میں کوئی ڳل، جی بسم اللہ دی دعا کرنی۔ ست موقع۔ پہلا موقع، وجاءت سکرۃ الموت۔ مولا فرمیندن، قرآن دا فیصلہ ہے، جݙاں سکرات، او موت توں پہلے آخری ہڑکی نہیں آندی، جیویں تھوڑ سرائیکی ہڑکی، ہچکی، تے اوندا کہیں کول علاج ہے؟ جیندے کول ہے، اوکوں چھٹی ہے۔ جیندے کول کوئی نہیں، تے میں سید آل محمد دے منبر تے علاج ݙسیندا پیاں۔ مسجد کوفہ دا منبر ہے، بلا تشبیہ خطیب منبر سلونی مولا امیر المؤمنین علی ابن ابی طالب ٻیٹھے۔ تے دعویٰ پئے کرن، سلونی، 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 قبل ان تفقدونی، پچھو، پچھو اس توں قبل کہ علی تہاݙے توں جدا تھی ونڄے۔ انی اعلم بطرق السماء من طرق الارض، میں زمیناں توں زیادہ آسماناں دے رستے ڄاݨداں۔ کیوں؟ رہوݨ آلا تاں اتھوں دا ہاں، اتھاں اللہ دے دین دی تبلیغ ودا کرینداں۔ ہک بندے پچھا، یا علی، اے سکرات کیا ہے؟ بھلا او وی پچھ گھدے، تساں ایویں پریشان نہ تھیوو نا۔ سبحان اللہ۔ بریک کپڑا علی منگائے، او جیویں لیبارٹریاں وچ مشاہدے ہوندن، تجربے ہوندن، ایکسپیریمنٹ ہوندن۔ بریک کپڑا، کمبر، ونڄ نہ ٻیر دی سکی ٹہنی، جیکوں تساں اساں اتھے لیہ بکھر تاں اساں ڈھاری سݙیندے۔ ڈھینگری، بسم اللہ۔ او منگائی ہے تے مولا علی او کپڑا رکھ کے جو چھکے نا تے کپڑا تار تار۔ او کپڑا کیشے ساندا ہے؟ ململ دا کپڑا جیندے اچ نیاز آلے چاول چھڑیندے ہیں۔ اوندی چوکھی ساہ ہوندی ہے۔ تے او علی دا زور جیندے نال خیبر دے قلعہ قموس دا دروازہ جو اݙیس، 1000 بندہ جیکوں کھلیندا ہئی، علی دست امامت جو رکھے، ٻوہا لبھدا کوئی نہ۔ سارے ٻولو۔ اللہم صل علی۔ جی بسم اللہ، دعا کرݨی۔ مولا آہدن جیویں کپڑا تار تار ہے، مرݨ والے دی ایہا حالت ہوندی ہے۔ تسی تاں مجلس عزا، 1400 سال بعد میں فرمان نقل کیتے تے تسی چپ کر ڳئے ہو، تے علی جیسا خطیب، لوگاں دے سراں تے پکھی ٻہہ ڳئے۔ پتہ لڳدا ہئی پئے بندے جیندے کوئی نہیں۔ اتلا ساہ اتاں تے تلواں تلواں۔ سبحان۔ مولا فرمیندن، مولا زندہ۔ میں تاں سید دعا کر سڳدا ہاں۔ سارے چلے ڳئے تے واپس آئے، حارث ہمدان نہ آیا۔ مومن دے ٻئے مومن تے کجھ حق ہوندن۔ مر ونڄے تے جنازے اچ شرکت، بیمار ہے تاں عیادت، مقروض ہے تاں اونکوں قرض ݙیوݨ۔ حق منݨ والے کوں مومن آہدن، غاصب کوں تاں مومن نہیں آہدے۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ سبحان اللہ۔ جی بسم اللہ۔ مولا سلامت رکھے۔ مولا علی آپ ٹرن اپݨے منݨ والے کوں پچھݨ۔ صاحب فراش مولا آ ڳئے۔ حارث ہمدان دے پاسے ݙیکھ کے آہدن، یا حارث ہمدان، کل تک ٹھوس سرائیکی اچ میں ترجمہ کر رہی ہاں، روحانی لطف گھنݨے تسی۔ ماشاءاللہ کافی دیر دی مجلس شروع ہوئی، مینوں پتہ ہے جیڑھے ویلے دی شروع ہوئی، میں آ ڳیا، لطف گھنݨے، دعا کرݨی۔ مولا فرمیندے، خیر تے کل ٹھیک ہاویں؟ انج ہتھ جوڑ کے آہدے، یا علی، او میکوں سکرات دی سختی کھادی ویندی ہے۔ حیدری، یا علی میں ڳیوم، یا علی میݙی پارت ہووے، یا علی میݙا جنازہ پڑھاویں۔ علی توں مسند چھٹی ہے۔ جملہ سݨے، با وفا صحابی تے علی ابن ابی طالب لبہائے امامت رکھن۔ خطیب منبر سلونی، فلک امامت دا پہلا ماہتاب، کعبے دا گوہر، بتول دا شوہر، مومناں دا امیر، متقیاں دا امام، یعسوب الدین، جبرائیل دا استاد، بلا تشبیہ حارث ہمدان دی پیشانی تے بوسہ ݙے کے آہدے، یا حارث ہمدان، اوئے حارث ہمدان، پڑھدا علی ولی اللہ ودیں، ݙردا موت کولوں ودیں۔ اللہ۔ اوئے علی دی محبت کوں تولݨئی، پتہ کرݨئی تاں مر کے ݙیکھ۔ وت ݙیکھ علی آندا کیݙا تکھا ہے۔ پیساں اچ نہ تول، ڈالر اچ نہ تول، سونے چاندی نہ۔ یا علی سکرات آوݨی نہیں؟ آوݨی ہے۔ تے کون چھڑیسی؟ سکرات؟ فرمیندے سݨ، جے ملک الموت دے آوݨ توں پہلے میں علی پہلے تیݙی سراندی آیا ٻیٹھا ہاں۔ سبحان اللہ۔ وت تیکوں ݙر لڳسی۔ ہتھ جوڑ کے نا، میں فقیر سید دا تاں ایہو عقیدہ ہے، جدی پشتی۔ تہاݙے جیندا میرے نال ملے، او ٻولے، باقیاں نوں چھٹی۔ جو میں ایہیں آس تے جیندا وداں۔ حارث ہمدان جیڑھی ڳل کیتی نا، میرا عقیدہ ہے۔ تہاݙے جیندا ملے۔ یا علی، میرا ایمان عقیدہ ہے، توں میکوں چھڑا گھنسیں۔ تھوڑے بندے ٻولن۔ کوئی ٻیا چھڑیسی؟ چھڑاوݨ والا ہے۔ توں مینوں۔ تے ایویں تکیے دی ٹیک تے اٹھے تے انج اکھاں کھول کے آہدے، یا علی، لیکن ہک مشکل ہے۔ سرکار فرمائے، مشکل کشا تیرے دروازے تے۔ پچھ۔ یا علی، تسی ویندے ہو سرزمین حجاز، سر چاوݨے، دعا کرݨی ہے سید دے حق وچ۔ تسی ویندے ہو سرزمین صفین جہاد دی خاطر، تساں ویندے ہو حج کرݨ۔ تے کوفے دی ڳلی دی نکر تے میکوں ملک الموت چا وٹھے تے ݙسے، میݙے پتراں کوں تاں نہیں ݙسدا جو کݙوں آندا پئے تے کݙوں ویندا پئے۔ علی ابن ابی طالب فرمیندن، فلیبلغ الغائب الشاہد، سݨ تے لوکاں کوں ݙسے، لا یمت قبل ان یرانی، او مؤمن او ینفق، مشرق اچ ہووے یا مغرب اچ ہووے، شمال اچ ہووے یا جنوب اچ ہووے، خشکی تے ہووے یا تری تے ہووے، پہاڑاں تے ہووے یا میدان اچ ہووے، دریاواں اچ ہووے یا سمندراں اچ ہووے، زمین تے ہووے یا آسمان تے ہووے، ملک الموت اتنے تک کہیں دی روح قبض کر سڳدا ہی نہیں، جتنے تئیں اوندی سراندی میں علی ابن ابی طالب نہ پہنچ ونڄاں۔ جیکوں جیکوں نام علی چنڳا لڳدے، غدیر دی سنت، سڄا ہتھ بلند کر کے حیدری۔ سبحان اللہ۔ جتنے تئیں اوندی سراندی میں علی، علی ولی اللہ پڑھ 14 دے محبت دے دروازے تے آ، منبر گواہ ہے۔ علی فرمیندن، سقراط ڄاݨے، میں علی ڄاݨاں۔ ہک حدیث پئی پڑھاں چا۔ ناراض تاں نہیں تے بھائی؟ اے پہلا موقع ہے، دو موقع فقط پڑھ سڳداں، کیونکہ غاصب نہ بݨ ونڄاں۔ ہک سطر مصائب دی۔ دوسرا، مولا فرمیندن، کل نفس ذائقۃ الموت، قرآن دی آیت پڑھی۔ جیڑھے ویلے روح قبض تھیسی، قبض الروح، روح نکلسی۔ تسی کیوں پریشان تھی ڳئے؟ مٹھی موت سݨاوݨی، ایسی مٹھی موت سݨاواں، مرݨ دا اڄ دل کرے۔ سبحان، انہاں دے ذکر اچ، انہاں دی مجلس اچ، انہاں دے ناں تے قربان نہ تھیوں، وت موت کیسی؟ سبحان اللہ۔ جݙاں روح قبض تھیوݨی، موت ہکو جئی نہیں۔ قرآن پڑھ، کل نفس ذائقۃ الموت، ہر کہیں موت دا ذائقہ چکھݨا ہے۔ ہکو جئی ہووے تاں اللہ آکھے ہر کہیں مر ونڄݨے، نہیں ذائقہ۔ قرآن آہدے، ھذا ملح اجاج و ھذا عذب فرات۔ جیبھ ݙسیندی اے، اے مٹھا ہے، اے کوڑا ہے پیا۔ علی ابن ابی طالب فرمیندن، اساں 14 دے دروازے تے آں، الموت کعسل مصفی بعمامتی و ولایتی، میں علی کوں اپݨی امامت اور ولایت دی قسم ہے، تیݙی موت ایویں مٹھی ہوسی جیویں شہد دا جام پیا پیندا ہو۔ حیدری۔ ٻاہروں جو ونڄو تے کوئی پچھے، اتھے کوٹ سمابے چوک اچ، بھئی موت ہی مٹھی ہوندی ہے۔ قرآن اچوں دلیل تاں ݙیواں چا۔ اے جیڑھی پڳ پاتی کھڑاں نا بزرگاں دی، اور میری خاندانی سند۔ سبحان اللہ۔ جے دعا کرݨی ہے، میں لڳ جاں۔ حضرت یوسف تے زلیخا فدا ہو ڳئی، دلیل قرآن اچوں۔ اے وارث قرآن دا منبر ہے۔ فدا ہو ڳئی نا، تے شہر اچ ڳل، جملے چھوڑ ݙتن، پھیل ڳئی۔ بھئی، اے جیڑھی زلیخا ہے، اے اپݨے غلام تے، قد شغفھا حبا انا لنراک فی ضلال مبین۔ اپݨے غلام تے، اپݨا رتبہ نس ݙٹھا، اپݨا مرتبہ نس ݙٹھا، کتھاں غلام، کتھاں اے ملکہ۔ فلما سمعت بمکرھن، منوں انہاں آیات پڑھ ݙیواں۔ جݙاں زلیخا نوں کنیزاں ݙسا، غلاماں ݙسا نا، بھئی شہر اچ تاں ٻیاں ٻیاں ڳالھیں مشہور ہن۔ تے اوں جیڑھے ویلے عورتاں دی ڳلاں سݨی نا، انہاں کوں ارسلت الیھن و اعتدت لھن متکآ، انہاں واسطے ہک دعوت تیار کیتی۔ میں پڑھے لکھے معرفت آلے عزاداراں اچ، مولا دا منݨ آلا معرفت آلا ہوندے، جاہل نہیں ہوندا۔ ہک دعوت تیار کیتی۔ تے وآتیت کل واحدۃ منھن سکینا۔ تے قرآن آہدے انہاں اچوں ہر کہیں کوں ہک چھری ݙتوس تے ہک سیب ݙتوس۔ تے یوسف کوں آکھوس لک کھڑ۔ انہاں کوں آکھوس جیڑھے ویلے میں اشارہ کراں تساں سیب کٹݨے۔ تے یوسف کوں آکھوس جیڑھے ویلے میں اشارہ کراں تسی۔ وقالت اخرج علیھن وقطعت ایدیھن وقلن حاش للہ فلما اکبرنہ وقلن حاش للہ ما ھذا ببشر الا ملک کریم۔ حضرت یوسف ٻاہر نکلے تے چھریاں چل ڳئیاں۔ پچھے نہ رہو نا۔ تہاݙے تے سوال ہے، سیب کٹا نے؟ نہیں، قرآن آہدے ہتھاں دیاں انگلیاں کٹ ٻیٹھیاں تے پتہ نہ لڳنے۔ تے آکھونے بندہ تاں نہیں، اللہ دا فرشتہ پیا آندے۔ مولا امیر المومنین ارشاد پئے فرماون، او میرے منݨ والے، یوسف دیاں، مصر دیاں عورتاں ہک یوسف کوں ݙٹھا، ہتھاں دیاں انگلیاں کٹ ٻیٹھیاں تے پتہ نہ لڳا۔ شالا منݨ والا جݙاں دنیا توں ٹرݨ لڳدے، اساں 12 فخر یوسف اوندے سامݨے آ وینے ہیں، او ساݙا دیدار کریندا رہ ویندے، ملک الموت اوندا روح قبض کر کے ٹر ویندے۔ حیدری۔ سبحان۔ جی بسم اللہ۔ جی میں بناؤں۔ مولا تو سنا۔ آخری حدیث، ہر عمل اور عبادت دی، فقط موت نہیں، ہر عمل عبادت دی قبولیت دی شرط محبت اور ولایت علی۔ اپݨے اتے واجب سمجھ کے میں حدیث پڑھ، میں نہیں آکھ رہیا، میری ڳل نہیں، میرا پیغام نہیں، رسول فرما رہے ہیں۔ گنبد خضرا دا مکین پیا آہدے، تاجدار مدینہ حسنین دا نانا، ما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی دا مصداق پیغمبر، او نبی جس دی صداقت دیاں قسماں اللہ قرآن اچ پیا چیندے۔ حضرت نوح دے برابر اللہ تہانوں زندگی عطا کرے۔ چنڳی دعا ہے نا، 2500 سال۔ شالا مومن جیندے رہن، عزادار ماتمی جیندے رہن، جوان جیندے رہن۔ مولا دیاں عزت آلیاں کنیزاں جیندیاں رہن۔ میری سیݨ عالیہ دیاں کنیزیں شمار تھئے۔ میں صدقے۔ حضرت نوح دے برابر زندگی، اس اچ کالفۃ مرۃ۔ نبی فرمایا، اللہ تینوں توفیق ݙیوے، 1000 حج پیدل کریں۔ اتھاں رحیم یار خان حج تھیندے؟ ٻولو، سعودی عرب تھیندے، مکۃ المکرمہ، ہوائی جہاز تے ونڄݨے، 3 گھنٹے دی فلائٹ ہے تے پہنچ ڳئے۔ نہیں، پیدل 6 مہینے ویندے لڳے تے 6 مہینے آندے۔ 1000 حج پیدل۔ الذھب کجبل احد، احد پہاڑ دے برابر سونا راہ خدا اچ لٹا ݙے۔ چاندی نہیں، کݨک نہیں، جو نہیں، سونا پہاڑ جیݙا لٹا ݙے۔ قتل بین الصفا والمروہ مظلوما، صفا اور مروہ دے درمیان جناب ہاجرہ دی سنت تے عمل پیرا ہے، مظلومیت دی حالت اچ قتل ہو ڳئے۔ مدفون بین الکعبہ، کعبہ دی دیوار نال قبر بݨ ڳئی۔ غلاف کعبہ جو سٹاں نے 9 ذی الحج کوں تیݙی قبر تے سائیں۔ پنج وݙیاں فضیلتاں، 1000 حج پیدل، احد پہاڑ دے برابر سونا، صفا مروہ دے درمیان شہادت، کعبہ دی دیوار نال قبر، غلاف کعبہ دا سایہ۔ پیغمبر اکرم ارشاد پئے فرمائن، لم یعالک یا علی ابن ابی طالب، اگر او بندہ دنیا توں ٹردے ویلے علی ولی اللہ نہیں پڑھدا، علی دی محبت اور مودت اپݨے سینے اچ نہیں رکھیندا، لما اشم رائحۃ الجنۃ والذی بیدہ نفسی، اوں ذات واجب دی قسم جیندے قبضہ قدرت اچ میں احمد مجتبیٰ دی جان ہے پئی، جنت تاں بڑی دور دی ڳل ہے، او بندہ جنت دی خوشبو تک نہیں پہنچ سڳدا۔ اللہم۔ میدان کربلا اچ ساراں توں بلند قد حضرت عباس دا ہے۔ زیادہ پڑھ ڳیاں، ݙو سطراں ماتم دیاں۔ میں صدقے جاواں، دعا ݙیوݨی ہے۔ ساراں توں بلند قد ہے کر کے جیڑھے غازی دے مرید ہے، تائید کرو۔ جیڑھے علم چاوݨ، چمݨ، منتاں منݨ، گھر تے لاوݨ، علم دی چھاں تلے راہوݨ واجب سمجھدے ہیوے۔ ساراں توں بلند قد حضرت، تقریباً میں کتب وچ پڑھے، میرا ذمہ دار گھرانے نال تعلق ہے، 8 فٹ قد بلند ہے علی دے شیر پتر دا۔ ایویں تاں قمر بنی ہاشم نہیں، جیں ویڑھے چ حسن حسین موجود ہوون، اتھاں چن سݙواوݨ عباس دا کم ہے۔ تے رووݨ دے ݙا دی، ماتم کرݨ دے ݙا دی ڳل ایہا ہے جو شہدائے کربلا اچ ساراں توں چھوٹی قبر حضرت عباس۔ چہلم دی مکاݨ پوری ݙے کے آواں۔ میں صدقے جاں، میں لڳ جاں۔ ساراں توں، جی بسم اللہ۔ مصلے تے یاد آوے، میں سید دے حق دعا کروں۔ ساراں توں چھوٹی قبر آقائے کاشف الغطا اور سید ابن طاووس توں روایت نقل ہے، بڑے جید مجتہد ہو گزرے۔ کیوں جو ساراں توں ڈھیر علی دے پتراں اچوں حضرت عباس کوں مارا ڳیا۔ وجہ اے 9 لکھ فوج کٹھی بھی حضرت عباس دی خاطر تھئی ہے۔ ݙکھے جملے والے پاسے مڑ ڳئے، میں معاف چا کرے، میں صدقے جاواں۔ کیویں؟ 2 محرم نوں جݙاں دارالامارہ اچ میٹنگ کیتی ہے نا یزیدی فوج دے جرنیلاں، حصین بن نمر اٹھی کھڑے، کمانڈر ہے۔ آہدے کربلا حسین پہنچ ڳئے، قاصد بھیج کے پتہ کرو حسین کلھے یا غازی نال ہے۔ ہک مکاݨ تھی ویسی، میرا ایمان عقیدہ ہے، میں بڑی روحانیت ݙیکھ رہی ہاں، میں صدقے جاواں۔ آہدے جے حسین کلھے تاں 30,000 کافی ہے، جے غازی نال ہے تاں آہدے دشمنی من ڳئی ہے۔ آہدے صفین دے میدان اچ میں غازی کوں لڑدے ݙٹھا ہے۔ علی پتر نوں پہلے حملے دی اجازت ݙتی، توݨی 13 سال دا ٻال ہئی۔ لڑکپن ہئی، 13 سالاں دے ٻال ݙٹھے ہوسن۔ میمنہ اچ وڑدا ہئی، میسرہ اچ نکلدا ہئی۔ کلب لشکر تے جو آوے، 80,000 دیاں صفاں چیر کے پشت اچ ونڄ نکلدا ہئی۔ اوں ویلے 13 سال دا ٻال ہئی، اڄ 34 سال دا کڑیل جوان ہے۔ نالے ݙکھا جملے، 21 سال عباس اس جنگ دا انتظار کیتے۔ کیویں؟ آہدے 40 ہجری علی دے سر اچ ضرب لڳی ہے۔ آہدے اے پتر پیو دے بدلے گھندن، حسنین مینوں لڑݨ ݙیو۔ سید آہدے نہیں، تیں کربلا لڑݨے۔ 50 ہجری 28 صفر حسن دے جنازے اچ تیر لڳدے رہے۔ ہتھ جوڑ کے آہدا رہیے، مولا حسین کہیں غریب دے جنازے قبرستان اچوں پچھاں نہیں ولدا۔ حسن میرا امیر بھرا ہے۔ بھرا دی ݙاڑھی چم کے شبیر آہدے نے، مدینہ ہے، امن دی جا ہے، اساں مجاور ہیں، تیں کربلا لڑݨے۔ 9 ذی الحج، او ماتمیو، سینہ پیارا نہیں کرݨا، مسلم دے ہتھ ٻدھ کے کوفی پتھر مریندے رہے۔ ظالم ݙسیندا کھڑے کمانڈراں جرنیلاں نوں، آہدا رہیے مینوں کوفے ونڄݨ ݙے، شبیر آکھے تیں کربلا لڑݨے۔ اوں ویلے 13 سال دا ٻال ہئی، اڄ 34 سال دا کڑیل جوان۔ روم، فارس، عرب، عجم دی فوج جمع کرو تے 9 محرم دی دیگر تک، ڈھلدے ݙوپہراں تک، جو طبل وڄیا نا، فلاں جرنیل اتنی ہزار سپاہیاں دا دستہ گھن کے کربلا آ ڳیا۔ تے علی دیاں دھیاں تے ٻچے سادات دے گھبراویں نہ۔ میری سیݨ عالیہ خیام حسینی وچ ساراں کوں جمع چا کریا تے آکھیا، گھبراؤ نہیں، بس ہکا دعا منگو، شالا میرے غازی دو خیر ہووے۔ جناب، جی بسم اللہ، جی میں صدقے جاں، میں لکھ، جناب غازی کوں ݙیہدی آں، میری لکھاں تے تک نہیں پوندی۔ جی بسم اللہ۔ ہر شہید، چھوڑ ݙتے جملے، ہر شہید دے کٹھے، مولا مینوں میدان ونڄݨ ݙے، فوج آئی میری خاطر۔ حسین آکھے، توں میری فوج دا جرنیل ہے۔ سورج ڈھلے، عباس ہے، مولا جی ہاں، سید دا جرنیل ہے۔ قدمین امامت ہتھ لا کے تے کتھے فوج جیندا غازی جرنیل ہے۔ اکبر، قاسم، عون، محمد، حبیب، ہریث، سارے تاں مارے نہیں ڳئے۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدے، تیکوں جو میدان بھیجاں، بھیݨیں کوں کن گھن ونڄاں۔ شرم نہ کرو یار، جیندے آسرے تے محمد دیاں دھیاں روضہ چھڑاؤں دی غربت پیا پڑھدا۔ مکاݨ ݙیو چا، میرا ایمان ہے، ملکہ لاہور سیݨ بھی آئی بیٹھی ہوسی۔ میں لڳا روندا ہویا، ہر گھر اچ ہک ماݨ ہوندے، جیندے اتے ہر کہیں کوں ہوئی تے ماݨ ہوندی ہے۔ ہر کوئی رووے، دعا منگی کرو، شالا ماݨ نہ رووے۔ جݙاں ماݨ رووے، وت ہر کوئی روندے۔ جݙاں غازی کوں روندا ݙٹھا، علی دیاں دھیاں رونیاں۔ میری سیݨ معصومہ آ ڳئی ہے، چاچا پاݨی نہیں گھن آندا؟ اے ݙیکھ، اصغر کوں مٹی تے سما کے آہدی، ہݨ تاں اکھیں نہیں کھلیندا۔ پاݨی اوں ویلے گھناسیں جے میݙا ویر مر ویسی۔ ہتھ جوڑ کے آہدے، اجازت توں گھن، نالے وعدہ کرینا، خیمے تاں ولساں جے پاݨی گھن آسیں۔ ہاں، ہتھ پکڑ کے، اے بابا میرے چاچے نوں ونڄݨ ݙے۔ سید آہدے، کیوں میرے اصغر پیارے؟ سید آہدے، انصاف کر، بھرا ہر کہیں کوں ایویں پیارے ہوندے جیویں تینوں علی اصغر پیارے۔ تیݙا 6 مہینہ دے، میݙا 34 سال۔ تیݙا پینگھے آلے، میݙا بھیݨاں دے پرداں دا ضامن ہے۔ سوچ کے بھیج، متاں میرے ہی نہ ولے، تیݙے ہی۔ میں صدقے جاواں۔ نہیں، نہیں، بابا میں بڑی مجبور ہاں۔ سید آہدے، ونڄ ابا، بالکل ویݨ دے نیڑے آ۔ میں صدقے، زیادہ پڑھ ڳیا، ناراض نہیں ہووݨا۔ ونڄ عباس، جنگ نہیں کرݨی۔ جیڑھے جنگ کرن، او بھیݨاں نال وی گھن آندے۔ صاحب ذکر العباس علامہ نجم الحسن قراروی نور اللہ مرقدہ لکھے، بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے دور گھن ڳئے تے آہدے سوچ کے حملے کریں۔ جیڑھا حاضر ٻیٹھے ہاں سینے تے ضرور آسی ماتمی دا۔ سوچ کے حملے کریں، جیڑھے تیں کربلا حملے کرݨے، بدلے بتول دیاں دھیاں کوں شام دے باغ۔ جݙاں حسین ڳالھ کیتی، تیر تلوار بھکا کے آہدے کپیج نہ پوون او ہتھ، جیندے بدلے بتول دیاں دھیاں کوں ݙیوݨے پون۔ جی بسم اللہ، میں سن تہاݙی محبت کوں ݙیکھ کے ہک سطر دا میں ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، آہدے ماتمی عزادار دا بڑا مقام۔ کپیج نہ پوون او ہتھ، جیندے بدلے بتول دیاں دھیاں میݙیاں سئیݨیں کوں ݙیوݨے پوون۔ جݙاں سر پیش کیتے نا یزید دے دربار اچ، ہک ماہر نفسیات ہے، سارے سر ݙٹھس، امام حسین، علی اکبر، امیر قاسم، جیڑھے ویلے کپڑے اچ ولٹا ہویا مولا غازی دا سر ݙٹھس نا، انج انگشت بدن دا۔ عمر سعد نوں سݙ کے آہدے قریب آ۔ اے جیندا اے سر ہے، اے اوں جنگ اچ لڑائی جیڑھی تساں جتے ہو؟ آہدے ہاں۔ اے اوں نمازی دی فوج دا جرنیل ہے۔ آہدے نہیں، جھوٹ مرینے، میݙا علم نفسیات آہدے، ایندی پیشانی دے تیور ݙسیندے نے، کفِ افسوس ملیندا ٹر ڳئے۔ ایندیاں دل دیاں دل اچ رہ ڳئیاں نے۔ اے لڑا ہوویا تخت ایندا سلطان، اجرکم علی اللہ، اجر بھلا ہووے۔ حق ایویں بݨدا ہے، شریفاں دے غم اچ شریف رونے۔ شہید زندہ ہونے، عباس دے خشک ہونٹھ متحرک ہوئن۔ سچ پیا آہدے، مینوں بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی۔ میں لڑاں ہا اے رسیاں پا کے شرابی دے دربار۔ بس اتھوں چھوڑ ݙتن جملے۔ اتھے نہر علقمہ، نہر ہی جتھے غفور عباس کربلا دے زوار ٻیٹھے ہوسن، تائید کرݨی ہے، جتھوں مشک بھر کے نکلے، اتھے نہر واہندی۔ مولا سجاد کل دے ݙینہہ جݙاں قیداں نبھا کے ولے، نہر دیاں لہراں تے ہتھ مار کے آکھنے، توں اڄاں واہندی پئی، میݙا اصغر تاں تسا مارا ہے۔ خشک ہو ڳئی ہے۔ اڄ بھی سرداب وچ عباس دی ضریح دا طواف ہی کریندی ہے۔ تے آہدی ہے، سکینہ دم عاشقی مینوں معاف چا کر، حسین دی دھی تسی رہ ڳئی۔ مشک بھر کے نکلے۔ ذہنی نقشہ اتھے تلے زینبیہ شبیر ٹبے تے چڑھے۔ فضہ خیام دے دروازے تے اندروں چوہٹ پردہ دار ڄمے۔ حسین دی غازی تے دید ہے، فضہ دی حسین تے دید ہے۔ اندروں بیبیاں پچھدیاں کھڑین، ݙسا ساݙا ماݨ لڑدا کیویں ودے۔ اچانک الآن انکسر ازاری، شبیر دے ݙوہیں ہتھ جو ہن نا کمر تے۔ بی بی فضہ آہدی، علی دیاں دھیاں، ہݨ قرآن سر تے چو چا۔ الماں آلے تے اوکھی بݨ ڳئی ہے، شبیر دے کمر تے ہتھ آ ڳئے۔ او میں صدقے جاواں، نہیں رہ سڳی میری سیݨ معصومہ۔ میں لکھ جا، میرے دادا سئیں اور میرے بزرگاں دے ویݨ ہن، جنہاں سݨا ہے دعا کرݨی ہے۔ میں صدقے جاواں، ٹبے تے چڑھ کے پیو دی عبا دا دامن پکڑ کے آہدی، بابا کلھا کیوں رونے؟ خیر تاں ہے، توں تاں کہیں کوں کجھ نہیں آہدا۔ سید آہدے بھرا بھرا دی کمر دا زور ہوندے، میرے غازی تے اوکھی بݨ ڳئی۔ آہدی، بابا وت منت لا نہ، مینوں چاچا ݙکھاویں۔ بلا تشبیہ ماتمی عزادارو، سید دھی کوں ان ݙوہاں مونڈھاں توں پکڑے، سر توں بلند کیتے، حسین دی ڈھا نکل ڳئی۔ ہکل مار کے میرا امام آہدے، دختر جان، از طرف فرات نگاہ کن۔ سید آہدے، میری تسی دھی، فرات دے کنارے ݙیکھ، تیݙا چاچا جنگ ودا لڑدے۔ سینہ پیارا نہیں کر۔ او ماتمی عزادارو، کافی دیر حسین دی دید ݙیہدی رہی ہے، پیو دے ڳل اچ نکیاں نکیاں ٻاہیں چا پاتیاں۔ آواز آندی ہے، بابا تیراں دا مینہ پیا وسدے، تلواریں تے تلواریں پیاں لڳدیاں، نیزاں تے نیزے پئے۔ آواز آندے، بابا مارو مارو دی آواز ہے، میکوں چاچا تاں نہیں ݙسدا۔ او میں صدقے جاواں۔ انگشت امامت دراز کر کے آہدن، انظری فی قلب العسکر، اتھاں ݙیکھ جتھاں سپاہ دا ڈھیر ہجوم ہے۔ او ماتمیو، کوئی اوکھا منظر مولا عباس دا بی بی سکینہ کوں نظر ہے۔ پیو دے ڳل اچ نکیاں نکیاں ٻاہیں پا کے آہدی، او ڄاݨے میݙا اصغر مردے تاں مر ونڄے۔ آواز آندے، دیر نہ لا، میݙے چاچے کوں واپس بلاویں۔ سید آہدے، سکینہ کے نظر ہی، رو کے آہدی، ݙوہیں بازو ہݨ قلم ہو ڳئے۔ مشاق دا تشمہ منہ اچ پاتی ودے، رو رو کے آہدا ودے، کوشش کریندا وداں، شالا پاݨی پہنچ۔ اجرکم علی اللہ۔ میں صدقے جاواں، شرم نہ کرو نا۔ جیویں عطا ہے، اونویں ماتم دی تیاری کرو۔ میں صدقے جاواں، تہاݙے ماتمی ہتھاں کوں ݙیکھ کے ہک ماتم دی سطر دا اضافہ کرینداں۔ سید آہدے، نہیں معصومہ، بھیڄئی تئیں، سݙ بھی توں آ۔ بلا تشبیہ چادر دا دامن پکڑ کے میری سیݨ زین لیوݨ نے میدان کربلا فرات آلے پاسے ہلاوݨا شروع کیتے۔ رو رو کے ویݨ کر کے آہدی، ہک واری خیمے آ چاچا، سینہ پیارا نہیں کرݨا، ساݙا کوئی نہیں تیݙے سوا چاچا۔ رو رو کے ویݨ کر کے آہدی، پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، اساں منی اے رب دی رضا چاچا۔ جی بسم اللہ۔ میں حاجت ناراض نہیں ہوں، میں لکھ جا، ایں توں بھی ݙکھا وے۔ اڄ اے تاں میدان، جی بسم اللہ، میں صدقے جاواں، میں لکھ جا۔ اڄ اے تاں میدان دی حالت ہے، تینوں خیمے دا منظر ݙسینی آں۔ رنی اے تے رو کے آہدی اے، جیندے شرم توں سورج نہ چڑھیا، ہݨ کھڑی اے باجھرے دا چاچا۔ ماتم کرو نا، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے وے۔ اڄ آ تاں سہی، ساݙی وݙی مجبوری ہے، تیݙے آسرے تے نانے دی ذری چھوڑی ہس، ہݨ توں بھی سانوں چھوڑ کے ویندا پئیں۔ رو رو کے ویݨ کر کے آہدی اے، کیویں ٹرݨے شام دیاں ڳلیاں وچ، اوویں ٹر کے آپ ݙکھا چاچا۔ کیویں ٻولݨے نال شرابیاں دے، اوویں ٻول کے آپ ݙکھا چاچا۔ چار ویݨ کیتے، جݙاں غازی کوئی جواب نہیں ݙتا، رنی اے تے رو کے آہدی اے، نہیں جو الیندا، میں کوئی کربلا راہوݨے۔ ایہو جیہاں ویݨ کیتس، کربلا دی نگری کنب ڳئی ہے۔ رنی اے تے ویݨ کر کے آہدی اے، میں ونڄݨے شام تے نہیں۔ ہݨ ماتم کرو۔ میکوں ہاں دے نال توں لا چاچا، میں صدقے، میں ونڄݨے شام تے نہیں ولݨا، میکوں ہاں دے نال توں لا چاچا۔ اے ویݨ تاں معصومہ کیتے، بی بی زینب بھی کوئی ویݨ کیتے یا کوئی نہ۔ علم جھکݨ دی دیر ہئی، سر توں چادر ڈھل ڳئی ہے۔ رنی اے تے ویݨ کر کے آہدی اے، میں کوئی نہیں ضامن، تہاݙیاں چادراں دی ہݨ ہر کوئی خود نگران اے، میݙا لے ڳئے غازی ہݨ زینوں توں، میݙی قید دا ہݨ امکان اے، میں کوئی نہیں ضامن۔ اچھا، میں صدقے جاواں، رنی اے، میں لکھ جان، ایں توں بھی ݙکھا ویݨ اوکھے بھرا دی لاش تے۔ میں صدقے جاواں، مہر آلا ویݨ، بھرا دا سر زخمی زانو تے۔ دعا منگی کرو، شالا کہیں بھرا کوں بھرا دی لاش نہ چاوݨی پووے۔ پیشانی چم کے آہدے، کوئی ڳل نہیں پچھدا، ہکے ڳل دا جواب ݙے، مولا پچھ تاں سہی۔ بھرا دی زخمی پیشانی چم کے آہدے، ہے دستور ہسواراں دا، اللہ دے کول۔